اطبان بن مالک سری پڑی رضی اللہ تعالی شو صحابی رسول صلی اللہ علیہ وسلم وہو من اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ممن شہد بدرا من الانصار انصاری مسلمان صحابی رسول صلی اللہ علیہ وسلم شرکت کرمز ایت گزوس مز قاتمز جنگ بدر اسمز انه عطا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آو ایک دو در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فقال يا رسول الله صلى الله عليه وسلم قد انكرت بصري عرض كرن چشمو دوت جواب غاشتن كم غاشتن محفوظ پروردگار قالو سوي حديث مبارک پرن لکھن ام اسات اي مي ولز من بو شنگي گبرا اش بيون ماج پتر کالچس کینس سٹائمس يگ جا دون گس پنجس مورس موبائل مت چلے أمس مالس مالس نيج قيس بيهن قد شوه زد شوه پنن پنن کمرن من شو بيهود انش بڑا بغض آسن تالا وصوش بيهن قيس پنس مالس مالس ات من شو برکت تخور موبايلن کريو تباحت بشوس لحقنی یہ حدیث مبارک تا میں بس بشوس بوا بوانا تبنو بشانگای گو برا تمس کیا جب انشو سول انشو اچھن زن مسران گن دیل خبر کیا شنو اچھن بس اس یوہی حدیث مبارک لیکن رب چون گا نہ تو بجر چھ آمد میانی والدس تے راش گوس اس محفوظ تھاول ذاتی پاک حضرت اللہ تہندین مالین ماجن صحابی آو عرض کرن قد انکر تو بسری دبن اچھو دیوت جواب اچھو دیوت وانا اصلی لقومی مگر بوشس پنس قومس امام وانا چھس بہ ہکن رودس من گسیت کی ادو وانی ووددت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انک تعتینی فتسلی فی بیتی فاتخذه مصلی ادو وانی کیا شکی اچھا یکنا میون گارا مینس گارس من پڑھ ہک نفل رکوز جوڑا یتھت سے نماز پڑھے تتی آسا بو پڑھن وی نماز یا رسول اللہ اللہ یہن سیرت پڑھت چھ انسانس اطمینان ان کتے چھ اسمی فرما بردار تے فرمو ساتھ کیا شن پروائی چون خواہش کر پور محمد رسول اللہ چون خواہش کر پور جناب محمد رسول اللہ بے دو خود آفتاب ابابکر صدیق ترک سویت رضی اللہ فرموس ونسا اتبان بن مالک کی سن کر گسو رضی اللہ تعالی یلی وے دروازہ اس دب دستک اجازت نو اجازت دیت اتبان بن مالک رضی اللہ تعالی عنہ فرماون سای محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں کو رز عین تحب ان اصلی من بیت کچھ شو تو یتسن نماز گس پڑھن چونس گرس من جناب محمد رسول اللہ فقام رسول اللہ صلی اللہ علیہ وسلم گئی رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی جائے کھڑا ہے اتس نے اتبان من مالک رضی اللہ تعالی فکبر کر تکبیر جناب محمد رسول اللہ فقمنا استگے پیت کین کھڑا ہے فصفنا استگے پیت کین صف فصلا رکعتین استگے پیت کین ذرا کو بیٹا مسئلہ درائے نفل تہو کن سات جماعت کچھ فکر تارن اگر عادت آس کر عیالس تحجد پڑھن تحجد تہو کن سات با جماعت نفر رکھ جوڑا پڑ محمد اس تے پت کن کھڑا اس تے کر سفر اس تے پڑ نماز ام پتہ اس کر کو نعمت تیار ہے کچھ ون حلیم عربی پٹھ سن خزیرہ خزیرہ حلیم شاسن ماز ٹکر لکٹ لکٹ یون کرنا یون اٹس سی رلاؤن پت یوہے تیار کرنا ات سنش ون حلیم کیا چھس ونان اسہ ہا کھین چنا کوربن تیار یا رسول اللہ اللہ بیٹ تنول کرنی محمد رسول اللہ اتھ من گئی محلس میں شش ہتا رسول آئی صلی اللہ علیہ وسلم آئی لوگ دورن دورن استکر ملاقات با محمد رسول اللہ ایت مزوت شخصا رمک عین مالک بن دقشن
مالک بن دخشن کت چھو بیاق صحابی فقال بعضهم ذلك منافق لا يحب الله ورسوله فرمک سو چھو منافق تمشن رب سک محبت تمشن رسول سسلم سک محبت نماز جس مدا سن کم سن چھو وانن اصل تو منافق واشر تچنا ون رسول صلی اللہ علیہ وسلم چھ مجلس اند گستان و دپن کم سن چھو وانن مالک بن دخشم سن شو چھو منافق تم شون رب اس سے محبت رسول صلی اللہ علیہ وسلم رسول چھ بوزم سن لا تکل ذلک الا تراه قد قال لا اله الا الله يريد بذلك وجه الله لا تکل ذلک یم ونیو سُہ چھُ منافق تُہۍ چھُو نا وٕچھان سُہ چھُنا پَران لا الہ الا اللہ یہِ لا الہ الا اللہ پَرنَس منٛز چھُ تٔمِس اَکوے غرض اللہ تعالیٰ سٕنٛز رضا مٔندی یُس لا الہ الا اللہ پَرن وول آسہِ تٔمِس گژھِ نہٕ منافق وَنُن منافق وَنُن پَتہٕ کٔر مٔزیٖد وضاحت اگر اللہ تعالیٰ ہَن زِنہٕ تھٲے بیٚیہِ ساتہٕ وَنہو لِہٰذا گژھِ نہٕ بدعتقٲدی تہٕ بے دینی ہُنٛد فتوا لگاوُن مُسلمانَس مسلمان گژھن نہٕ أچھ مٔشٹہٕ یُتھ بوزن وٲلۍ آسٕنۍ مسلمان گژھِ مسلمانَس متعلق حُسنہِ زوٚن تھاوَن وول آسُن